بسم الله الرحمن الرحيم. ولقد أخذ الله ميثاق بني إسرائيل وبعثنا منهم 12 نقيبا وقال الله إني معكم لئن أقمتم الصلاة وآتيتم الزكاة وآمنتم برسلي وعزرتموهم وأقرضتم الله قرضا حسنا لأكفرن عنكم سيئاتكم ولأدخلنكم جنات تجري من تحتها الأنهار فمن كفر بعد ذلك منكم فقد ضل سواء السبيل. فبما نقضهم ميثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسية يحرفون الكلم عن مواضعه ونسوا حظا مما ذكروا به ولا تزال تطلع على خائنة منهم إلا قليلا منهم فاعف عنهم واصفح إن الله يحب المحسنين. ومن الذين قالوا إنا نصارى أخذنا ميثاقهم فنسوا حظا مما ذكروا به فأغرينا بينهم العداوة والبغضاء إلى يوم القيامة وسوف ينبئهم الله بما كانوا يصنعون. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير. قد جاءكم من الله نور وكتاب مبين يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا ولله ملك السماوات والأرض وما بينهما يخلق ما يشاء والله على كل شيء قدير. وقالت اليهود والنصارى نحن أبناء الله وأحباؤه قل فلم يعذبكم بذنوبكم بل أنتم بشر ممن خلق يغفر لمن يشاء ويعذب من يشاء ولله ملك السماوات والأرض وما بينهما وإليه المصير.
يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير والله على كل شيء قدير۔ مضمون اہل کتاب کے لیے نصیحت اور مسلمانوں کے لیے عبرت۔ مطلب، اللہ تعالی نے بنی اسرائیل سے عہد لیا تھا کہ نماز کی پابندی کیا کریں گے اور رسولوں پر ایمان لائیں گے اور ان کی مدد کیا کریں گے اور راہ حق میں جان و مال خرچ کریں گے۔ جب انہوں نے اس عہد کو توڑ دیا تو ہم نے بھی ان کو اپنی رحمت سے دور کر دیا۔ البتہ ان میں سے صرف چند ہی لوگ ایسے تھے جو سیدھے راستے پر رہے، تو ہم نے انہیں معاف کر دیا۔ اسی طرح ہم نے نصارہ سے بھی عہد لیا تھا، مگر ان لوگوں نے مسیح ابن مریم کو خدا سمجھا، حالانکہ اللہ کی قدرت کسی حد کے اندر محدود نہیں ہے۔ اگر اللہ خود مسیح کو اور ان کی والدہ اور تمام روئے زمین والوں کو ہلاک کرنا چاہے تو کس کی مجال ہے جو اس کو اس ارادے سے باز رکھ سکے۔ اے اہل کتاب، اب ہم نے محمد صلی اللہ علیہ وسلم کو واضح ہدایتیں دے کر بھیجا ہے جو بشیر و نذیر ہیں۔ اگر تم نے ان کی بات نہ مانی تو یاد رکھو اللہ تم کو جو سزا دینا چاہے بلا مزاحمت دے سکتا ہے۔